السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الآن يا صف ثاني ننتقل إلى النشاط activeness. نشاط يجب أصل بين الحيوانات. هنا في هذا العمود يوجد لدينا حيوانات وأصواتها، صوت الحيوانات. إذا لدينا هنا الحيوانات وهنا أصوات الحيوانات. To su glasovi od životinje, a ovdje životinje, same životinje. ما هي هنا؟ لدينا الكلب، دالية العصفور، الديك، الحمامة، القطة، الأسد والحصان. ما هو صوت الكلب؟ ها؟ برافو. العصفور، الديك، ممتاز. الحمامة، القطة، الأسد، لا أعرف. الحصان، ممتاز. الآن هنا لدينا اسم صوت الحيوان. njegov glas nije ono, na primjer, kelb, ali šta on radi? On laje, jel tako? قطة عندما تقول مياو، ماذا نقول؟ مياوتشي. ما اسم صوتها؟ نحن نعرف، درسنا أن العصفور، ما هو صوت العصفور؟ ما اسمه؟ هو يقول العصفور يغرد، ولكن ما اسم صوت العصفور؟ صوت العصفور هو تغريد. قلنا هذا جزاء تغريده. تغريد هي صوت العصفور. حسنا، نبدأ من البداية. نبدأ من مواء. ما رأيكم؟ لمن هذا المواء؟ Šta mislite, koje životinje njegov glas zovemo ga مواء؟ ممتاز. القطة، مواء القطة. هيا نصل بين كلمة